السلام عليكم والرحمة. اليوم دوري الغدير رمضاني، النهائي بين الفريقين. الاصفر لفريقنا نحن، تشوفوني هذا قاعد اناقز انا صاير اليوم، ضد الفريق الاسود، الفريق الممتاز الصراحة، ونتواجه اياهم في النهائي، نشوف من يفوز. شوفوا الروح الرياضية، الفريقين يتصورون يا بعض، ما شاء الله. يلا نروح، بسكم تصوير وخلينا نشوف منو بيشيل هالكاس الثمين يا رباه. بس قبل لا نبدا المباراة خلينا نرجع ونشوف الفريق الاصفر شو كانوا يقولوا قبل المباراة. الحين مباراتنا النهائي. علي، شو المعنويات؟ فل. ايه، ان شاء الله، ان شاء الله النهائي خلاص فوز ان شاء الله. كسيود ان شاء الله. حسينو سي لازم اليوم كم حسين؟ سي علي، ها شو النهائي؟ نار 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 نار. يا حبيبي نار، ها. يكمل المشوار الحين. ايوه. معكم اليوم الفريق الاصفر الله. ضد الفريق الاسود برعاية عبد الله الياسي. ايوه. ويقول ان فريقه للحين حاليا ما حد جاهز الا هم اثنين. لا لا، نفوز نفوز ان شاء الله، حتى لو ان شاء الله اللعب ما نستمتع بجون. اليوم. شو وين متى؟ والله ما اعرف. يا ريال زين، نحن حسين يوسف جاهز. الله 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 الله. كيف ناصر؟ ان شاء الله الفوز اليوم. حبيبي احمد، نهائي خلاص فوز لازم ان شاء الله. احسن مدربنا. لا لا. ان شاء الله الفوز ان شاء الله. لا تمسخرون ها. لازم. لا تمسخرون صدق، لا تمسخر حسن شبار. ممتاز. الكرة وتسحب وما كيف، لا انت ريح عمرك، العب pass وانت مرتاح. ونرجع اياكم للمباراة، نبدا المباراة، الكرة عند علي، يوديها لاحمد الفرداني، يلعب لعلي ميزة، لكن الفريق الاسود يشلون الكرة، تصير ترد لسيد علي في الدفاع ويخلصها. ما بنحط لكم كل اللقطات، بنحط لكم اللقطات الحلوة يعني. سيد علي انضغط من الدفاع، يعدي ويحاول، الكرة راحت، انا رجعت ضربته ولا شليت الكرة ما تعرفون، ونكمل نبني الهجمة، لكن الحكم يوقف اللعب لان اللاعب طايح على الملعب، بس الحمد لله يعني قام ونكمل المباراة ونروح. ايه بلاك عيسى. بناية الهجمة من الدفاع، نحاول، الاسود يشلونه، لكن تروح لعلي ميرزا، مشت لنا على عبد الله ويكمل. اوه حرام حرام، راحت لهم للحارس. صح انها كانت فرصة لنا خطيرة، لكن شفتوهم كيف ضغطوا علينا من الدفاع. شوف الفرق الحين في اللعبة حقنا، علي ميرزا هو اللي يروح يضغط، يضغط على واحد، لاقي شلة لاقي شلة، علي ميرزا يروح. أوه. يا حرام، هني من علي ميرزا ما يرحم، لكن الحارس شلها. هني لو سمعتوا احمد فردان كان قايل لي قبل المباراة انه لازم نغطي على ال line، ما يلعب للاعب اللي عنده خطط، خطط من قبل المباراة، ما تمشي علينا. قبل شوي الفردان كان عاطيني pass، بس شوي قطعها مني، فيقول لي استلم تحرك العب pass. فشوفوا هالهجمه شو بيستوي. في ضرورة مثلا تعطيها. طبعا يعني علي ميرزا يحصل الكرة هني، ما يرحم ما يرحم. نصير 1-0 للفريق الاصفر فريقنا، ونكمل. عاد هذا نهاية، عاد مو من اول نقول خلاص تركيزنا يروح ونهدى، لكن الاسود يعدي من الاول والثاني والثالث والرابع، الاسود يروحون ويشوت ويجربون، ردوها على طول، ما تحركوا على طول كم ثانية. تركيز يا شباب، وين التركيز؟ 1-1 تونا بادين، ما يصير ما يصير. يلا نرد نعيد ونكرر ونروح. الثقة رجعت، الثقة رجعت للفريق الأسود، يروحون هذه هجمة لهم، مشت حقنا، صارت الرمية حقنا، ونكمل هني عند سيد علي، لكن ضاغطينهم من الدفاع، ما يخلونا نكمل الهجمة على طول. خذوا عندهم الكرة، الأسود يكمل يلف يجرب الفردان وناصر عاد غطى وعدل، وهجمة مرتدة تصير، الفردان يروح، لكن ما شاء الله عليهم يضغطون عدل وايد زين، يعني من ما نقدر نحرك من ورا، لكن الكرة عندنا ترجع عند سيد علي ويلعبها فوق لعب عبد الله، تصير لي انا حرام حرام، بس شوية كانت شوية. ولا اي شخص ممكن يقول انا بالغلط يعني صار ركض هناك. شوفوا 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 شوفوني كيف اتحرك، كيف اشوف، شفت وراي، شفت هذا الشخص اللي وراي، شفت على اليسار هني على عبد الله رمد ايده يجي على اليسار، شفت سيد علي اشكره بيلعب له، فركض قبل لا يلعب ال pass. لا تقول لي بالغلط. لكن ما عليه، نقدر، ال momentum كلهم عند الاسود، لكن نحاول شو نسوي ونكمل. pass جميل من الحارس، استلام و pass، الله. كيف هذه يا اخي؟ 2-1 للحين للفريق الاسود. يا اخي شباب، لا نعق على بعض، هدوء، ركزوا. شوفوني انا متوتر، كان فردان يكلمني حتى شوي متوتر، قررت قلت لا خليك اطلع، ركز شوي، خلى حسين يوسف يدخل. اكول اسطوري حسين يوسف دخل المباراه، بنشوف كيف يغير. أوه. فردان، فردان، انت اخر واحد. علو، علو، انت وفردان مشوا الكره صح. لا لا، صعبة يا شباب. ناصر مركز يشيلها، سيد علي يشيلها بعد، تسرد لهم تركيز. وين حسين يوسف؟ بدا حسين يوسف، بدا يشتغل pass. شوفوا control احمد فردان عند علي ميرزا، يحاول يعدي، يشلونها ما قدروا، ردت لحسين يوسف يلعب pass، الله. وقف ليه، وقف ليه يا سيد، وقف ليه، وقف ليه. سيد علي، سيد علي، علي عبد الله، سيد علي، حسين يوسف، الله، روح روح عنهم. حرام حرام حرام. يلا ما عليه، ترد الفريق الاسود من الحارس، يلعب pass، okay، علي ميرزا يضغط ما يخليه عند الدفاع. حسين يوسف صح يضغط عدل، حسين يوسف يخرقه ويروح، يضربونه، شافوه مو بقادرين عليه، يضربونه، ما عندهم شيء. الحارس، الحكم ما شاف اللقطة، مو مشكلة. عاد بعد اشكره ضاربين على عبد الله، يعني ما يستوي شيء، مو مشكلة. على الميرزا يجرب ولا الفردان؟ الفردان يتحرك، على الميرزا عنده الكرة. حرام، قريبة من العارضة مرة يا اخي. حسين يوسف يوم يضغط غير، pass على الميرزا، الله الله. لكن الفريق الاسود دفاعهم مركزين من الاخر، نحن هجومنا ما يشوف. على عبد الله، عصب على عبد الله. ما عليه، نقدر يا شباب، نقدر. 2-1 بعدها المباراة، حارسنا موجود. الكرة في النص بين الفريقين، ما تعرف مين بتصير، عند الاسود ولا ترد لنا؟ الفرداني يحصلها، يشوت، حرام، قريبة قريبة. شوفوا شوفوا يا شباب، يعني الحين عندنا صارت للاسود، ردوها حقنا، ردت لنا، راحت حقنا، راحت حق الاسود، ردت لنا، ردت حق الاسود. واضح التوتر، واضح التوتر، لكن سير الهجمة فردون. اوه حرام، هاي خطتنا من على الجانب. شوفوا، حرام يا اخي، وايد قريبه، جميله الصراحه. شفت حركات فريقنا، حسين يوسف يتقدم على عبد الله والفردان يرجعون على والله الحارس، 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 شو قلت انا؟ حسين يوسف، الحارس، حرام، اسمحوا لي، ما عليه. حسين يوسف رد، حسين يوسف بدا ال advantage شوي يرجع لنا. اوه في العارضه، مشت لنا، الحظ لعب دوره شوي بعد ويانا. pass اللي على الاخر هذه، شوفوا شوفوا الاعاده يا اخي، لو جت هاي، لو شات عدل وين بتصير؟ شوف شوف، أوه، راحت برا الملعب، بس لو لبست عدل ما نقدر عليها، يعني كنا لازم نضغط عليها عدل. pass، أوف. دفاعنا متشتت، صح ولا لا؟ توافقوني الراي يا متابعينا ولا لا؟ دفاع متشتت كلش. حسين يوسف عند الكرة يحاول يعدي، ضاغطين عليه اثنين، لعبها pass قدام، ما وصلت لي. انا الحين دخلت على عبد الله، طلع لو شفته وقع. مو مشكلة، نحاول. كيف كيف كيف؟ هذا سؤالي، كيف كيف لاعب جي نهائي نحن؟ شوف على عبد الله هني بيحاول يهدي الفريق، لان صدق نحتاج نهدي، متوترين جنة نهائي صح، بس متوترين. حسين يوسف عنده الكرة يلعبها لي، شوتونا بعد مرة، كم مرة يشوتون حسين يوسف؟ شو الحركات يا محمد احمد؟ انا شوفوني احاول اعديهم اعديهم، ما عندي الكرة، احاول اخربط المدافعين، بس كانت الفكرة ان اخربط المدافعين بعدين ارجع افتح. الميرزا شاتها كانت حرام، انا فتحت، لو لعبها لك تقدر ال shoot، بس راحت. خلصنا الشوط الاول خسرانين 2-1، احنا تقدمنا في المباراة، هاي المشكلة، نحن تقدمنا 1-0 وردوها علينا بثنتين. هل بتكمل في المباريات الجاية، في الاشواط الجاية؟ شو توقعاتكم للشوط الثاني؟ يا للروعة يا حسون، بين الشوطين نروح ونكمل للشوط الثاني. عاد تغييرات، انا وسيد علي طلعنا، علي عبد الله وحسن شبر دخلوا للمباراة. الشوط الثاني نشوف هل ال fresh legs على قولتهم هل تفرق في الشوط الثاني، وان شاء الله فانا الفوز بلعيبتنا نثق فيهم. وعلي ميرزا عند الكرة، wow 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 wow، لا لا، بادين بادين ناويين فريقنا. الفريق الاسود يحاول يبني الهجمة، تصير علي ميرزا يضرب hit، تصير لحسين يوسف يحاول يلعب pass خرافي بس ما كملت. عاد علي عبد الله يوم تطلع الكرة اشوف باساته. يمخمخ ويلعب صح. يا حرام هذه لو كملت. شوف الفريق الاسود يعني الحين مرتين ثلاثة يحصلون من هنا يشوتون سيده، الحارس موجود، يعني شو تتمسخر؟ شكلهم تعبوا في الشوط الثاني، واحنا شكلنا رادين. حسن شبر دخل وبدا يشتغل. لا لا يا حكم، لا يا حكم، ليش؟ على عبد الله روحه. وحسن شبر اشتغل خلاص. بكتفه تقدر تقول لا. شوفوا اغويكم، شوفوا هاللقطة علي ميرزا كيف المهاجم جالس يركض، شوفوا ما وقف كان عليه، لكن الحين هو الفردان قرروا كل واحد يسير على اي واحد، ويشوفوهم بيغيرون الحين. الفردان يحاول يتمركز عدل، يشد الكرة، حسن شبر يلعب على عبد الله، يصير هجمة مرتدة، لكن الحكم حسبها فاول. يعني ليش؟ ما نعرف، كانت على الكرة. لا لا لا، خلينا نكون واضحين وصريحين، يعني الفردان يعني استحق ريله. زين شوفوا هني كيف هذا نخليها على اليسار روحه، حسين يوسف عليه اثنين الحين، عليه اثنين، وهني بعد على اليسار اثنين زيادة، يعني اي pass كانت تقدر تصير، لكن المهاجم قرر يشوت. الفريق الاسود كملت هذه الهجمة مرتدة، الميزة روح foul foul، اشكر عاد. لو رجعت لهذيك اللقطة، لهذيك اللقطة، يعني فردان لو ما ضربها كانت هذيك جول. زين الحين مو مشكلة، الفاول حقنا حسين يوسف على الكرة. شو تتوقعون الفكرة من هذه؟ حسين علي ميرزا موجود هني، الفردان على الطرف الثاني، وعلى عبد الله صوبة. على عبد الله حكم يا اخي، الحكم يا اخي، الحكم خلنا نلعب حتى لو تحرك. لو على عبد الله شاتها كانت بتي عدل غير. زين الحين غيرنا علي ميرزا، هو اللي صار يلعب pass فردان علي ميرزا، حرام حرام. اوه شوف ال slide من فردان يا اخي، كانت هجمة مرتدة، لازم نعيد هذه. بس المشكلة الوحيدة انها انحسبت فاول لانها نزل slide، ما يشتي يعني ليش. okay يلا نعيد اللقطة، مو مشكلة. الفردان يصير بعدين على ميرزا صار. شوف الله الله يا اخي ال slide عيبني عدته 50 مرة. وطبعا علي ميرزا ما بيعجب الفاول يعني، لكن الحكم يعني حسبها فاول لانه ترتان وما يستوي تنزل slide. اسمع الفردان، لا الفردان بس باقي دور حارس بعد، لا لا خلوه حارس. صراحة يعني لازم نمدح الفريق الاسود، لان شوفوهم يضغطون عدل يعني على اللاعب اللي عنده الكرة، شوفهم ثلاث ما يتمون مكانهم. وهني حسين يوسف مغطي على ال line، حسن شبر على واحد، علي ميرزا ساير على الثاني، لكن لعبت على الخط. يعني هي نفس خطتنا اللي كنا نسويها نحن، لكن هم بطريقة ثانية من الخط وشاتوها، لكن نفسنا ضيعناهم. وين بيلعب؟ فردان هني على اليسار روحه، قرر يلعبها قدام، لكن فردان عصب وما خلاه خبره. شوف الفرق هني يا اخي، الفردان يعني كيف يضغط المهاجم، يا اخي اركض اركض، انا في النص شوية جالس اخذ يمين واخذ يسار، الموضوع easy يعني. وحسن شبر مو بكف الطول ولا حسين يوسف يشله، يعني الفرق بين كل واحد يضغط يعني شيء واضح. لا بس فاهمني كيف الحيطة سنتين من الكره، مو مشكلة. صارت تحت سكاي مفاضل كان يشوت عندنا عصر. اي ما نضع حارسنا عاد. اي يا حكم يا حكم، فاول حقنا، ليش توقف؟ فاول حقنا يعني. شبر عطى الفردان، راحت الكره خلاص، ليش تردها؟ ليش؟ يعني خلك نكون واضحين وصريحين، يعني اشكرها لان خسرانين، يعني جالسين نتحرطم على الحكم، يعني ما عندنا اي شيء نتحرطم غير هالشيء. كرة عد على الميرزا، نبني الهجمة، يحاول يلعب pass، حسين يوسف كان متقدم. شوفوا الفرق يوم الفريق الاسود يبون يبنون الهجمة، شوفوا الله يخليكم. pass بسيط ثاني صار هناك على اليسار، ها يعدي من على الميرزا، يرجع حسين يوسف يحاول وياه ثانية، ما قدرت، ما طلعت من ريله، هذا هو الثالث وفاول حصلوا حقهم. يعني الصراحة الهجمة تفرق وايد يوم هم عندهم الكرة، والفرق بين يوم تكون عندنا احنا عندنا الكرة. لازم فريقنا يركز، لازم فريقنا يركز. كيف هاللعب ما اعرف. يعني صدق تحليلي في هذا الوقت انه ما قاعدين نلعب كفريق، يعني كفريق كرة قدم، يعني متوترين نبغى نفوز بسرعة. فنشوف. صراحة حرام ثالث جول يعني، بس نشوف العادة، نشوف شو صار. اول شيء اللاعب كان يبغى يركض ورا علي عبد الله، حسين يوسف يشوف اللاعب ركض، صاروا اثنيناتهم، هاي هي المشكله. والفردان واحد بعد طلع في النص، الثالث فضى خلاص، بس باقي حسين يوسف حاول يرد له بس ما قدر. من المشكله الكامل الفريق ما عنده ال intensity، انا ها اللي اشوفه. دخلوا محمد احمد. اشكر حمد محمد، يعني هذا اللي تكلم، لكن يعني مو انا اللي بفرق في المباراه يعني. وركزوا ركزوا في الهجمه الثانيه شو بيصير. شباب يعني تصير اغلاط في اللعب، مو مشكله. حسين يوسف طلع، سيد علي دخل مكانه، واكيد حسين يوسف ما عجبنا، لكن ان شاء الله تفرق في اللعب. لكن الحين انا اشوف الصراحه يعني حسين يوسف اللي طلع super shoot وعند الحارس، لكن اشوف ان حسين يوسف طلع، سيد علي دخل، سيد علي مدافع، حسين يوسف مهاجم، فهذا اللي تفرق. الحين فريقنا ازيد دفاعي، لكن احنا نبغى نجيب ازيد اجوال، فهال انا ما كنت فاهمنا، بس نشوف بس من اول هجمه. لكن صراحه الشيء اللي ما فكرت فيه ان ترى اللي كانوا يدافعون نفس الفردان وحسن شبر ترى هم بعد بيتقدمون. الحين عند علي ميرزا صارت تسير على عبد الله ما لعبها صح، مو مشكله، الفردان يصير يتقدم ازيد، وسيد علي عند الكره يحاول يلعب لها pass لمنو؟ للفردان، الفردان قدام، شوفوا الفردان اللي قدام فاول ولا لا؟ تقدم على الميرزا، أوه. هذا تو سيد علي دخل وغير المباراه. تفرق حتى لو الشيء بسيط تفرق. على عبد الله يوم يمخمخ ال pass على عبد الله يا اخي. انا دخل واحد صغير، هذا انا اقول انت وين تلعب؟ سوي لي شيء. تعال تفضل. ايش سويت؟ خلوا الحين. تحيدون في الشوط الاول يوم علي عبد الله عصب لانه ما يلعبون له pass من ال corner لفوق يعني، فاتوقع الحين ما كان يتوقع يلعبون له لانه كان قبل قايل لهم، ولا لو كانوا متفقين هاي جول اكيد. عند الحارس الشوط الثاني ما باقي له وايد، عند الفردان يردها الدفاع خلاص، بعد فايزين 3-1 يعني تبوهم يلعبون كره يعني خلاص. شوفونا تحت على اليمين هني متوترين يعني نبي نغير الفريق، لكن ما اعرف ما قادر اوقف يا ريال. علي ميرزا يحاول يرجع لسيد علي، سيد علي يلعب على ميرزا، عاد الحين هو يسكروا عليه اثنين، سكروا عليه الاخوان هني يلعبوا باسات يا بعض، يا سلام يا سلام يا رب. سيد علي دخل جامد ويعطيه فاول، لكن التوتر بادي يبين على الفريق، لكن ما له حل. علي ميرزا عصب وقال له خلاص نقدر نغير، حسين يوسف يدخل بداله ان شاء الله، مو مشكله اخر دقائق ما باقي وايد يا شباب، ان شاء الله نقدر نعدل. وبخليكم هي الصوت من داخل المباراه، لان الصدق بتحسون بالمباراه لما تسمعون الكلام بين اللاعبين. انت بتنزل يا شباب. صدق ما شاء الله عليه ناصر يعني انقذنا. تعال انت. الفكرة من علي عبد الله عجيبة لكن ما كملت. جرب. بعد يوم الحكم بيحسب لهم فاولات بهالسهولة، يعني كيف نقدر نلعب؟ من حقه علي ميزة يعصب. شباب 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 بس فردان روح. فردان عندك. احمد. تروح. اخر دقائق المباراة، يا يشيلون الكاس يا نرد لهم. هاي صرت تعيدها. يلا يبي التعادل حسون. خلاص 15 دقيقة. جول. خلاص الوقت. بسرعة شوي حسن، بسرعة حسن يوسف، try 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 try. باقي كم هجمة؟ باقي كم؟ يوسف اندار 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 يوسف. ايش اندار اندار. لا لا لا. يلا عندكم امان امان امان. جبار عندك. ايه احسن علي. عادي عادي عادي. جبار ارجع ارجع. جبار. حسن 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 شبار. اسرع اسرع. يلا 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 يلا. ولا عبود. ليش ليش؟ خلاص زيد رجوم زيد رجوم زيد رجوم واحد. خلاص طالع هاي ما يهاجمون. سير سير. حنان خير. صح انه جبار. ايه صح. لا بيلعب اصلا ما دخلت الملعب. العب العب يا ابو العب. ايه سير برا. كان سبار سبار عندك. سبار كيف عندك؟ اوكي فكر. يو. الحين. يو. ايه. مبروك مبروك. اخر هجمة في المباراة. على اخر دقائق المباراة ترد بال3-3-3 تصير خلاص اشواط اضافية. حسين يوسف منتهي، شبر انقذنا الصراحة، فالحمد لله نصير للاشواط الاضافية. يعني هاي بروحهم هالشوطين كم يسوون. حمود حمود. وحسين يوسف هني قال لي خلاص تعب خلاص مو يلا انت دش. فست للشباب كل واحد يقول الخطة. انا عاد نص التوتر الف على عبد الله، يا قال لي هدي هدي يا اخي نهائي، بس هدي هدي الوضع، انت متوتر ترى بتفكر بزيادة وبدون فايده، يعني لانك تفكر في مليون شيء لدرجة ال pass البسيط ما بتقدر تلعبه. فردان يقول لي كدفاع كل واحد يمسك واحد، اهم شيء ما تخلي اللاعب يصير عنك، انت تتم ضاغط على لاعب. بس قال لي معلومة فادتني الصراحة، ما كنت افكر فيها غير شيء، لان انا نلعب 5 ضد 5، يعني حتى لو اللاعب صار وين اللي عند ال corner انا الحقه، حتى لو انا مهاجم ولا وسط ما تفرق. انا متعود دفاع دفاع وسط وسط هجوم هجوم، مو بالهجوم يدافع لين ال corner يعني. قال لي لا 5 ضد 5. خل خل خل. تبون الصراحة يعني بعد هالكلام يعني حسيت الثقة مليون مو ب1000 مليون. قوم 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 شجعهم. قبل بداية الشوط قررنا ان علي ميرزا وحسين يوسف يطلعون، انا وحسين علي ندخل ونشوف نغير المباراة، ان شاء الله الفوز لنا. يا حبيبي فوقنا. وصارت الكرة يعني للحارس، وهنا شوفوني راد هنيها، اشوف اي لاعب فاضي انا لازم اضغط عليه. الفردان كل واحد يقول له وين يصير على اي لاعب. انا اخذت المهاجم او المدافع مالهم اللي على اليمين وعلى عبد الله على اليسار، man marking ما يقدرون. هو من بعيد شاتنا. روح روح روح. شوف ال pass، بعدين الفردان ياخذها ويلف على الريل هناك يصير ويشوت. الله. عبد الارض تبعك اكل الاسود اللي في الارض. الاصفر يلعب ولع الملعب. ايوه. الاصفر يلعب ولع الملعب. انا سبت الجول. لا حمود انت اخوك. شوفوني يعني اعرف كفاية انه لازم اغطي على هاللاعب، لكن اشوف اللاعب اللي في النص روح الفردان بعدين ضغط عليه. الحين اشوف اثنين صوب يمين يمين يسار، فتلخبطت. عشان شبر عصر. يقول اللاعبين يقول احنا برا لكن ارتدنا من الملعب. عبيد يضحك. وراك فردان وراك. الحمد لله ما انحسبت لنا، ما لمست حد، فما انحسبت جول لان كانت out وسيده في الجول ما تنسى. عليهم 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 عليهم. هاي راسي. واو. وعليهم عليهم وعليهم عليهم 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 عليهم. جبت لهم. قالوا حسن وين مشجع حسن؟ أولي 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 أولي. جول جول جول. عليهم متبرع متبرع. شباب ورا شباب شباب علم كيف اردان. غلطنا غلطنا. كيف 6 ولا 5؟ بين الشوطين الاضافيين فريقنا مولع وظل ويانا مولع مكو. يلا ناصر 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 ناصر. يلا جول جول جول. لا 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 لا، ما عنده شيء، ما عنده شيء. ناصر ناصر ناصر. اصفر. يا حمود يا حمود يا حمود. بعد هذا تو سيداني دخل وغير المباراة. تفرق. حمود تعال هني تعال هني. yes تعال تعال تعال. خلاص. يلا شباب. أصفر أصفر. الشوط الرابع طبعا 7-7 7-4. الشوط الثالث، الشوط الرابع 7-5. ناصر ناصر. هذا يقول لك ولع الملعب. الاصفر يلعب. ولع الملعب. الاصفر يلعب. ولع الملعب. قوموا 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 قوموا. حكم حكم يلا. سلامات. ولع الملعب. كفو كفو حارس. ناصر يقول اصفاري على طول. كيف جول علي. يلا يلا يلا. اسود اسود. نادينا ينادينا. اوكي زين ناصر زين ناصر زين ناصر. نادينا نادينا. يلا يلا نادينا ينادي. كلم يا ما بصار. تعرف رايه. Muchas gracias, afición. Esto para vosotros. اطلع برا. وين اللي قالها؟ نهائي صح يا احمد كان ميرزا صح حبيبي. وين وين yes يعطيكم العافية يعطيك العافية. احسن علي البطولة عندنا. الورقة الرابحة. ايوه golden card. أي نعم. احسن احمد تعجبني. احسن علي كيف يا اخي اللي قدامي ما ادري. صح سلمان احسن يعطيك العافية. كلامك انت كل مرة. صح عبد الله. احسن سيود شو ريلك؟ تمام يعطيك العافية. احسن حارس تعجبني حبيب قلبي. يعطيك العافية الصراحة. ترى قولك المفروض منك انت الصراحة منك انت. تعجبني. قلت له انت في مايك. احنا شهر رمضان المبارك ليلة غزوة بدر. يعطيكم العافية منظمين. حبيبي مبروكين الفوز. يبارك حياتك. نبدأ في تكريم الفرق. أفضل حارس في البطولة الكبار محمد عبد الباسط. شباب أفضل لاعب في البطولة وهداف البطولة حسين يوسف رجب. يعطيك العافية. مشهور بشو؟ تستاهل حسين يوسف. تدريبي يعطيك العافية. يوسف قاعد فريقك. قعدوا قعدوا يلا قعدوا حمدان قعدوا. سي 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 سي. فريق المركز الثاني فريق محمد الجارودي. حياكم شباب تفضلوا. هذه تاريخيا افضل اكثر فريق فوزا بالبطولة فريق علي ميرزا. okay. امشوا. هادي هادي. الاول الاول. حمدان كفو حمدان. شوف التصوير يا اخي. يعطيكم العافية. هلا فيكم. نسير. ايه نسير. okay تعال تعال. okay ايوه يعني حمود. صح نصور. علي ميرزا الكاس شباب الكاس. بعد واحدة بعد واحدة بعد مرة بعد مرة بعد مرة. مشكورين شباب ما قصرتوا. اخيرا اخيرا. بعد مرة بعد مرة يلا اخر مرة. يا يوسف يا اخي بدون ما هو كاتب عليه شوف. ايوه شوف كيف افضل لاعب حتى. اهم شيء السي يا احسن النوم تعجبني. لازم يصير الحين. إيه. يلا يلا يلا. بيسلمونا السنة الجاية. ايوه. اوه محمد عيسى تعال. محمد عيسى. صورها فيديو. شيل كل شيء على ظهرك. ايوه شوفوا. يعطيك العافية يا محمد حسن. العافية انت يعطيك العافية. الصورة يعني والفيديوهات خطيرة بعد طبعا. يعطيك العافية. تسلم حبيبي. كفو حمدان. اشوف الميداليه، اشوف الله عليك الله عليك. واخوك بعد افضل لاعب. وهني بعد الله. نعم كلنا بالذهب. ها الحمد لله نهاية البطولة، الكاس عندنا الحمد لله. الصراحة المباراة كانت توتر ألف، خاصة في الشوط الثاني كنا بعد خسرانين، كان ردها هذه الشوط الإضافية بعدين خلاص جبناهم، جبنا كاس جبناه. يعطيكم العافية الصراحة على المشاهدة، واكتبوا لي في التعليقات شو تبون تشوفون في القناة زيادة، وأشكركم على المشاهدة الصراحة والتفاعل وكل شيء. واللي ما سوى subscribe يسوي subscribe، مشكورين الصراحة، يعطيكم العافية. اليوم راحة والميدالية. wow. واذا تبون تشوفوا التكريم كامل يعني مال كل الفئات وكل الاشخاص يعني خبروني، اكتبوا في التعليقات، سووا لايكات، خبروني عسى بس انزل لكم، اذا ما تبون ما بنزل ترى. وشكرا. يا رب شوط اضافي، يا رب شوط اضافي، يا رب يا رب. يروح هذاك الصوت. الحين عرفت.